مولا، ٻڌ سڄو ڏينهن گذري ويو آ، چپ ئي خشڪي هڻي آيا آهن بک تي، اڃ تي، اڄ ڪا جاچ ئي نه لڳي آ. مالڪ تون ڪرم وارو آن، تون ئي ڏيڻ وارو آن، بيشڪ ڏيندو. الله سائين ڪتي کي کارائيندو آ، مان ته وري به انسان آن. اڙي واهه بودو واهه، همراهه جي اڳيون هاڻي اڃا هوٽل وارو ماني رکي ٿو. ٻنهي کي ٻڙڪو ڏيان اڄ، پر ڪهڙو طريقو ڪيان؟ طريقو نمبر 8 ٿو ڪيانس. چوانس ٿو هن هوٽل جي ٽيسٽ ڪيئن آ، معنيٰ ذائقو ڪيئن آ؟ پوء انهي بهاني سان ويهي ٿو رهانس. پر لڳي ته چوهڙن جي مهانڊي ٿو، الائي اوڏ آ، ڀاڳڙي آ، ڀيل آ، خبر ڪيئن پئي؟ وڃي سلام ڏيانس ٿو. جي سلام ڏنئي ته پوء سمجهه مسلمان آ، پوء کپجي ٿو وڃانس. طريقو نمبر 8 ڪيانس. ائين ڪر پوء تون نه ته بک مرندين. چوانس ٿو ماما هن علائقي جو فقير هان دعا ڌاڳو ڏيندو هان. بهاني تي کائيندو مانس الله مالڪ آ. تسبيح هئي ته سهيون. بسم الله سبحان الله. السلام عليڪم. وعليڪم السلام. شڪر آ مولا مسلمان آ. ڀائي جان هتي ويهي سگهان ٿو؟ سائين ويهو ڪهڙو منهنجي پيء جو هوٽل آ مان کان پڇو ٿا. ڀائو. جي بابو. هن هوٽل جو ذائقو سٺو آ ڪيئن اٿس؟ ادا ماشاءالله هاڻي وڌيڪ گهرايو توهان آرڊر ڏيو الله توهان کي جيتري طاقت ڏي مرغي کائو دال کائو گهرائي ڪري کائو پنهنجي چيڪ ڪيو ذائقو توهان کي خبر پئجي ويندي. اڇا نه نه اها ڳالهه ناهي شايد توهان مان کي سڃاتو نه مان هن علائقي جو فقير آهيان دعا ڌاڳو ڏيندو آهيان بابا. اڇا فقير آهيو؟ جي جي. صحيح صحيح صحيح. مان جو ٽيسٽ ڏسان ته پوء مان گهرايان ٿو حڪم آ تنهنجو وري پوء کائون ٿا. ڀلي ڀلي سائين ڪيو ٽيسٽ. اچا بابا پاڻي به پيو. واقعي ٽيسٽي ڀلي اٿس ماشاءالله. پوء هاڻي گهراء نه ڀاء. نه نه ادا منهنجو ڍؤ ٿي ويو ماشاءالله. ڍؤ ٿي ويو. منهنجو ڍؤ ٿي ويو ماشاءالله. الله تي فقير جيڪڏهن هي جيئن تون کائي ويو آهين نه جهڙي اسپيڊ ۾ جو مان اهو بل توکون نه ڀرايو نه ته پوء مانجو نالو به لاهي توکي ٻئي تي رکجئين ڏس ويهي ڪيئن توسان جو فلم ڪيان ٿو. فقير سائين ٻيو توهان جي لاء ڪجهه هجي؟ ها بس اهو چانهه چيس. چانهه چوانس؟ جي جي. چانهه توکي پيايان ٿو ٺاهي تنهنجو اڄ مخارو ڪيان ٿو تون گهڻا سا فراڊ ڪيا آهن پر اڄ مانجو فراڊ وري توکي ڏکيو لڳندو. توهان ويهو فقير مان توهان جي لاء چانهه دودھ پتي چوان ٿو. ڦڪي هجي مٺي؟ مٺي مٺي. مٺي؟ ها. ماشاءالله. ها چانهه توهان جي لاء مان چوانس ٿو. ها. ٺيڪ آهي نه؟ ٺيڪ آهي. السلام عليڪم سيٺ. وعليڪم السلام. سيٺ اهو هتي ماني کاڌي آ؟ جي. ۽ ٻه ڀاڄيون جيڪو آ سو 15 20 مانيون سلاد وغيره رائتو اهو مان کي پيڪ ڪرائي ڏي باقي بل جيڪو آ سو پوء مان ان کي چئي ٿو وڃان اهو توهان کي ڏي ٿو. ڪير؟ هي فقير جيڪو ويٺو آ. اڇا اڇا بل تنهنجو ٿيو ته 2200 روپيا تنهنجو بل ٿيو. هن پارسل سان گڏ. پارسل سان گڏ 2200 روپيا. بس ٺيڪ آ مان هن کي چيون ٿو وڃان. ها چوائي هن کي. ها ها هو توهان کي چئي ٿو. اهو فقير سائين توهان جي لاء چانهه هن کي مان چئي آ. جي ابا. هاڻي مان کي به دعا ڪيو. الله آباد. سيٺ چئي ٿو پوء مان کي به اچو دعا ڪيون وڃو مڙي شفقت جو هٿ رکي وڃوس. سائين ڏنيون ٿا وڃو دعا. ڏيندين تون؟ ها ابا مان ڏنيون ٿو وڃان. ها ها ڏيندي سيٺ. ها ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. مھرباني بابا. سائين بابا 2200 روپيا بل. 2200؟ مان ته بس دعا ڏيڻ وارو فقير هان، مان ڪاڏهون پئسا آنيندم. هاڻي جو توهان سائين چيو ها ڏنيون ٿو وڃان ٿو، هن چيو بل سائين ڏنيون ويندو. سائين انهي چيو ته سيٺ چوي ٿو جنهن مهل وڃي فقير سائين هن کي دعا ڏنيون وڃ. مان چيو هائو با سيٺ دعا توکي به ڏنيون ٿو وڃان. دعا نه هيو سائين بل هيو بل توهان کي ڏيڻو آ. بل مان ڪاڏو آڻيندم با فقرا ماڻهو. سيٺ هي بل نه ٿو ڏي. بل ته هو ڏئي ويو هوندو نه. ڇا آهي؟ بل نه ٿو ڏي. سائين بل مان فقير ماڻهو. اڙي مان فقرا. الله. او ابا ابا او واهه منهنجا مولا، ماني به ڍؤ تي کارايائي، بيستي به ڍؤ تي ڪرايائي، مار به ڍؤ تي کارايائي.